يا ثانك يو انت اسكي بابا سلاش يدلي نير حنتو قد عملت تحت خويني سمح لايو انا بابا سلاش يسن حساب لا تناغرو النبرة اساتم سي سلطان لدلي يخوني قلا يبل نيرو مالتيو بعلو لا تمليسو بابا سلاش لبلا مثالي كتقمر ليا تاي لبحال سي سماي قربو لبحال عنتو مسيلو نيرنا هم ايو ابز مريت للو نجر بمعدو خوينخا ويسلك دويلخا بواتساب سلالقنخايو ام مريت لببرلو نجر عرياي تقاي حنقاري ما تقايو منم ليقانا نجريو خلونا نبعلو إذا سبات يوم سي حق تهليوم بايزوي بزعوا هفتم كدانا مريم قال ملان دحرنا وقا خوينا هفتم كدانا مريم واندي جزي غير خمس ايومو مسايكو فبالخان نغاقرو إلا تندي واتيو معز خيرو تاينيرو تايتفطيرو محماي كيمسل أو قدم الخامالتي أو قدميو تدلي خاب واتساب امتصيو تدلي خاب السوشيال ميديا امتصيو مالتيو أوكي امتصيو إذا سألخا بقى ليلة تاريك ليلة نقر بقى أميدا متيخا هملي نفالتسي نووي كلنا بلكعنا نفالتينا ساتهم لك فلطنو خونه يوم أنا لفلطهم إيه أوكي بقى همزي سألخا بقى ببلكعنا إنا نخلل لنا أنا بلزي عليه خونه بقى حشت من ما يقبري حشخا من متغيرو نقري اللي حق حيثكم تقالوا سيشقري بناي لخنا قريتاني إكا تقالس شقري بلي أنا حشت غير خاقين وسيك خاق أنيس خاتهم تنقري اللي هفتم كده أنا مريم السوشيال ميديا متقتنا قرطلو أنا مرس ما تعرفينا كي مسلك هاي فلطمي يصب غير الدكتور دجان فلط أو ساتم بس تعرفتي يمكن أقرأك أوكي هاميلو موتيم بمنتهي وتيم ماني هفتم عليلو خزق ورايا لا تصحف ليني الخاوكم أنت نتصحف لنا وراينا أنا هفتم يولكم أنا يولكم بعدهم هفتم قدمي خايوت يبقى أبو خننير كلها والخنير خد تصحفني خلي تصحف أو الصغير هم سلغنا أخي لكن بر يا أنا ليه يملس الخلقو أوكي ملس الخي تزارب اوكي يملس الخلخو اسخا تحقت فلطو تدليخا نا حدو وغن سمعيخا اي تناغر هافتم كدانا مريم يبلكالو ام تصيب قدم غورايا علات هندي وطيو هندي ساعات وطي كامغلا ام مخن من تقبلوهم للي بعل من نيروم كف بلا تصلخايا اوكي دكتور دجان ام تصيب بمخن غيرم لوص سباسي للي ما نوطيوم هندي ساعات وطيوم ازي اسفكت غير كم تصلخايا انا مخناتي فلت يلتدواونا للني ويو بعلي فلت كده هفتم كده انا مريم فلت صبغ غيرو حزي ليه نجر سخاتهم وان داي خالي تفلط تامر تهليكا تناغر افت لي تفلط نجر جن قدما خاي قدم تصفاي نغسس مخد نيرو مدي مجمريا وصيل تناغيرو لله هفتم كده انا مريم تعينت انفورميشن نيرو ما نوصيهم روع جيتاچو مسوصا حموس ساعتهم وصيهم عرب خالي سو قطيلو بقى وصي خالي يزيد تحقي حزسي ليلة نجر بقى ليلة بقى قدم تصفاي نقصيو لا بخالي أجندا لوزنا وشت ديتيل أي توتشينا بليز ترجعهم تناقروا thank you أوكي سلازي أنا تايلو له بابا سلاشي الولا سنة حساب نتصابات أبدلينا يخوناي بابا سلاشي نتصابات أبتوخينا نتصابات أينا شجريبناي حق حيزو كل ما قط أفسشر مدينا نينا تحبابينا يخوناي نناقر لنا متصابات من دحرمتهم نتصابات أبينا أوكي شلال اندحو تباهيلنا تخائلنا نخطو خوينا لنكائلنا شقريبنا بلدا ليوا مالتيو بمكائل تخوينا نكائلنا اي بمتصبصابينا نخطينا للا ستيب باي ستيب نتصبصابينا شقريولي مجمريا تاينيرو كهس كبساتهم الفطو تاريخ حزام يمصو مرجع مسرجهم حزام ጭብጣም حزام يمصو نحنا لك مجمريا تاينيرو تايتيغيرو هاميلو مصيو مرجع اذا مثلا شقريولنا هز تكنولوجي ترققي بنوريا نبره لعشه سبي خوني ويم دغنا سو الخ بترينا فابلك كالخ كيخون خي لودا نغا أنا حنا بلكو أكخوني وين أنا ولنا أنا حنا أنا بوليتيكا شجريني هنا قدموا سجمر ولا للي هفتم كده أنا مريم يوسو من دخوني بس أسيخوني بوينتنا حنا أفتلو مغينا لقبروا لو قداي للي بعد ساركان لقوروا بزحات سبات ناكباويا ونتحمام سجمر ساركان لعلمانم لا يغرب نود عدا يود فينش مسنقلي ود رايا أو رايا أيو 3 هكتار جمع بنا ود عدنا سلالخنا مريت عدو بخاينا الحمنا يا بعد نو حنساب كنا غير ما يحسب انا داشم نحن حجب زلنا حالني تقالسنا ناب كلام انت كان ورد كونو صالح تسحتو تحلي هو ግን አው ጭቅጭቅን አጥቶ አይደረና اوكي كጭቅጭቅ ይኹን حسابي يزيد ጭቅጭቅ ሰብታለ ጭቅጭቅ انا حسابي لنا غير لخو ጻርቃንሲ ለአና እዩ ወድ ዓድና
ማንም ሰው بكباب حقومكم لولو ودعتنا ايتنا اوكي لا انا قربنا كمان كاو بالحلفه اوز لغور وانا بقدمينا مخريبت ትክክል የሆነ ኢልና ስላልተናገርና ብዙ ሐሳብ ተሐቋቁኝ ንሳያ በቃ ተሐውና ሙላ ሕቂቅ ልብሎ ሰብ በግልጽ እንደይናገሩ ልምታይና ንፈራራህ በግልጽ እንደይናገሩ ይብጽዳ ታይ ሽግርኩም ታይ ገጢምኩም እንደይወሉና ታይ ኮይኑ ይደውልኝ ስቆይሎም ጥራሕና ከባቢያውነት ሕማም ስለለሓዞም ስጀመር بكباب حمام خيد خاله منهم ليخونه سبات بقى حقيق لولو سبات نرلنا عينا بزو ميديا مالتي اوكي ابزي ميديا نحنا نناقر لنا جيجا ليرأنا سحتات ليرأنا نعمل نقار والفهل لنا يخونين نناقر سارقان من سلال خونه يندحرط في دكار من ديو مهر يخون قلب لي يخون قداي ليخونه جيتاتشو مهر يخون انجليزኛ ይናገር ለዓለም የእምና ማንዴት ነው ይሆን እንደህር ለህዝብ ትግራይ ረብሓ ላይ ገበር ኮይን ይድካር መን ደም ዘው ግለሰባት ቆየው ጀነራል ይሆን መን ደኾን ይሆን አው ህወሓት ግዜ ኮይም ጀነራልነቶም ዝወለደ ዘይልሃውም ጀነራልነት ሓራ መሬት ኸደም ተቀበል ወ ጀነራልነት ነና ዲዩ አንሕና ብሪስፔክት አኽቢርናዮም ኦኬ ጽቡቅ ደለይት ለውጥ ምኻኖም ነመስግን ለውጥ ክመጽን ይህዎ ኢሎም ምሕሳቦም ኦኬ አክሴፕት ገርናዮም ኢና ተለይ ኮይን ግን መጥዮም አብዝና ወለዶ أبداسنا أوزنا حز جنريشنس ليس أسعنا أنحنا أين كفلتوناكم كفتولو دولتوناكم دوتولو باباس ليش عنتو تايبين نيرو سلطان للأيدولي بأسنا سلطان ويموتيو أركان بعلو بملحاسو لتناقرات هي وسقناي تيغنسنا فيديوتا تمتينا نسمعكم خلينا أنا أمنم يلخوي 4 نتري إلو أوكي اندحرام منم ليلما ماتيو ودبات مرحنا إلنا نيلو بعلو ندقنا اوكي سمعنا قنيني يلو እንደገና ና مخريبت መሰባሰቢ ናደለይት ለውጥ ዋና ሓላፊ ኮይኑ ማዓት ነገር ላበላሽ ይቀንዩ ብውሽጤ ህንደይ ነገር ተቃሊስና መንእሰይ ተወዲና ህንደይ ነገር ጌርና ኢና ንሕና ሶይና ይኹና ለ ሶሻል ሚዲያ ታንዲድና መጽና ላብ ሶሻል ሚዲያ ሶይና ይኹና ታንዲድና መጽና መሪርና ዒቂልና ቢሮኦም ቢሮ የውሎም አበይ ግነይቶ ተውሃሉ لبوتا أنا تصيرهم أي نقول خاصاتهم لو دلي وبزي حلف بزي متسع دليت لوطي أن إحنا أنا ننقص لنا لالو حانتي لو دو ومن اسمي كواس ترتو لي ولومي لقيتها قاسبري قاسير خطقددي بليز قاسير خطقددي حدا زي أنا عندنا حاسر شي حاوي سنة نعادل أنا لو كنت كريتر أمانجو أينتو أمانجو ذا أتسوى حجاب أسيمسو حدا ناي حدا تأشما أينخونا بزلنا كلنا تقرصنا المصرعنا ريسبكت قرنا نتزارب نو أنا دوت الزارب تخوينو أنا عطوة رأي زلنا إحنا بزلنا حجي كلنا حدينا قرية علي نو تاني مسيلكا بابا سلشي موت أيو مغنياتو تدلي حشكر صارقان يخون تدلي وحازلي ويخد مانديتي يخوني أنا كنقركا إزوم عبيت سبات توهيلهم بالعدمة عاويوم برؤسهم ليوصلوا لسبات أيو شجرنا له نرلنا كوينا أفقدي كومنتكم بقى عبيت سبات دقس لسه سبع كوين لبورو حسابات كوين كومنت لا مس أقرنا بقى يقولوا له ما نسيكوا يخوني لنا قرنو سجمر بابا سلاشي ريسبكت نين الأخا يخبرك الله خويا كخبري عند حري الخا تخابر عند حري تخبر خوين خا ودرايا خون ودمن دخل قل ما عندي خوين قريات فتنا خمل حسي مرزامية أوكي للا خبرني أنا خبر عنه ولا ود عدي خون ولا أبو يخون ملكتني أنا أو على ما إلى أي دوت تخوين خاسي كاف هيوت خاص هيوت إلى عبين أنا مجمرة أوكي سيف ماي سيلف مجمرة اللي علي أنا اللي بابا سليش بعد مسل العاب خاني ما عندي خوني أتحسس بخا إلى خبرك كلافة عد ما خا ولا سمانية قر ولا ميت قر ما عندي تيكون أي خيلي سجمر هام عدموهم هام لي تحسو كامل حاسهم لوسع مال حاسهم عنده تقاسي لزمان اساسي تمهروا عنده ترو تخوينكم يخونكم يتمص دحر قلعوكم لا تزناطلكم تولكم فيسبوك تيك توك نريكم لنا عينا لزينا سخاتهم فيتامين وحاتو بقى مصاصاكم شجر نيكم يسخاتهم حوحات لبهال درجت تايمر في وجهكم امريكا خدهم اوروبا خونكم بقى زوزن يتحسس اي حدكم يسخاتهم بقى ولا عدم وسخو تسيو تبرحم بيت لبمي 4 نطزي انا يمغلص نازم عبيت سبات لبهالو معناتيو لا غداي يكملس بزعما للصارقان انحنا سيمبا بزح قالسي اكايدنا انا نحنا بوشط منسيات بزح تتاغنا قدميو اشاراتن بدولار لكب ገንዘብ እቶት ነታኻኺና ኢሎም بدولار لእተዮ ሆቴል ማንም ደላይሎ ጥኸይድኻስ ተኣተይ ትኽሊ ፍቃድ እንድሕር ለይተውሃውካ ዶላር እንድሕር ለይካ ፈልካ ኣይተኣትላው ኣውሃ መገይሮም መግለፂ ውፅኢና
ተወዲብና ንዑን ተኣከብ ተውሂሉ መናእሰያት ሸጊርና መሪርና ታው ጉዳይ ሃምቲ ብተን ተገይሩ ብድሕሪኡ ካሊ ውዳበታት ሞፂኡ ምስናለ አክሱማውያን ሚዳ ማዓትል ተተሓዘ ክሰደል ካየሲምባ አንሕና ስዊዳም ጭብጥ ላይ ይኾነ እናገር ለና ሚዳ አንሕና አሚዳ ጭብጥታት ሁሉ ተዘርጊፍናዮ ምስማንም ሰለይ ትስማዕ معنا ከይንቃሪ ከይንበታተን እስቲ ንከአሊልና ኢና አንሕና ልጻርቃን አነ ነጋዴ ይኾንኩኝ አነ ንግዲ ምስጻርቃን ሲ ንግዲ ነጋዴ ይሷይ ነው ጻርቃን ነጋዴ እዩ አነ ምንም ይኾንኩኝ ሓንቲ ቲክታከር ወይ ፌስቡከር እያ ስለ ነፃነት ስለ ፍትሒ ልቃለ ሰብ እያ ጻርቃን ነጋዴ እዩ አበየናይ ንግዲ ተባይስና አይና ሞ አነ ልጻርቃን ከጸልሞ ጌታቸው ረዳ ሰታይ እዩ አበየናይ ዓዲ ቢራ አበየናይ ዳዊስ ከተጋኒና እዩ መኩባሳነ አቤትም ይግኔ ብግለይ እንድሕር መፂና ለሁሉም አቤትም አይንጋነይ ኦኬ ግን እዚ ልኸዱ ወለው አከያይዳ ትክክል የኾነይ ምኽሪ ቤት ማለት ለሁሉ ሰብ ለካተተ ለመናእሰያት ለምሁራን ዲያስፖራ ካብ ሕብረተሰብ ተወከልቲ ለአብነት ኣብ አዲስ አበባ ለሎ ብበዝሒ ቴምበን እንደርታ ራያ ዓጋመ እዩ ዞም ካልኦት ከባቢ ልወከሉ አካል የብሎም አክሱም ሽረ ዓድዋ ምዕራብ ገለመለልትሎም ቶም ካልኦት ጸለምት ድዮም ገለመለልትሎና ትግራይ ማንም ልወክሎም ሰብ የለይ ምኽሪ ቤት እንድሕር ተቋቁም ኮይንካ ልወክሎም ሰብ እኮ ቶም ጸለም ኒካ ተማለዲ ምኽሪ ቤት ግን ታይሎም ይሽውድና አለው እዚ እኮ ቋሚ መንግስት የኾነ መተይ መቐለ ዳኾነ ካው መቐለ ካሊ እንገብር ኢና ኢሎምስ ክሽውድና ይሙክር ቆልዑ ገይሮምና ለዓና ሃሚ ገይሮም ትጽሒፎም ወለለው ማኒፌስቶ ክሰደል ካየሲምባ ካው እስኻ አንቢብኻ ተረዲእኻ ታይሊ መማል ደልዮም ዮም ተአዮም ደልዮም ማዓረ ኣብ ሓራ መሬት ለሎ ጉዳይ ለይምልከቶምስ ለሃውናዮ ግዳጅስ ይዋጻደ ይዋጻይ ታይ ምልከቶም ሓራ መሬት እኮ ንሓደ ፓርቲ ናልኾነ ሰባት ይኾነ ትካልዩ ናብ ባዕለ መስርሕ ነይዎ ናብ ባዕለ ካይዳን ነይዎ ኦኬ እሳቶም ግን ልኸዱ ወለዎ ኸይድ ሓደ ንሓደ ከባቢ እዩ ንሓደ ከባቢ እዩ ወለዎ እሞ ንሓደ ከባቢ እንድሕርሉ ድማ እሞ ዋፁ ሕዚ ለኣብነት ሲ በዝሕለሉስ ወዲ እንደርታ እዩ እንድሕር ኢሎምና ራያ ለይ ዋፁ ቴምበን ለይ ዋፁ ዓጋመ ለይ ዋፁ በቃ ኩሉ ትግራዋይ ዋፁ ምንቲ ማዕረክ ኾን ሚዛን ክሕዝ በዝሕኹም ይኹም ይብሉ ከባቢያውነት ሒዙ ይብሉ ገለመለ ሒዝኹም ይብሉና ኣለው እሞ ነዋፅ ሃብና እኽሊ ሃምዝና ባሕቲ እኽሊ ካብ ዓጋመ 10 ሰብ ተሃልዩ ካብ ቴምበን ለ10 ንገብር ካብ እንደርታ ለ10 ካብ ራያ ለ10 ዛ ስልጣን ብናያቶም ኮታ ልክዕ ተኸፋፊላ ትወሃብ እንድሕር ለይ ዋፅስተ አይና ንገብሮ መንሕና ተኣዮም ልውለውኻ ብሱርኻ ሃማ ዓይነት መለኻኽታሲ ራያ ተበዝሕስ ትግራዋይ ደይኾነ እዩ እንደርታ ተበዝሕስ ትግራዋይ ደይኾነ እዩ ዓጋመ ተበዝሕስ ትግራዋይ ደይኾነ እዩ ሃመ እዮም ልልበዓል ጻርቃንሲ ኣተሓሳስቦምሲ ሃመ እዮም ልሓስብለው ብሱርኻ እከለ በዚሕኻ ኢኻ እከለ ተቐነስ እከለ በዚሕኻ ኢኻ እከለ ተቐነስ እዚ ሲ ሃመ ዓይነት ሓድነት ትግራዋይነት ልውለው ብመልሓሶም እከለ በዚሕኻ ኢኻ እከለ ተቐነስ ላወሉሲ አበ እዩ ናናማን ዞም ሰባት እዚኦም ስለ ትግራዋይነት ይጭነቁ ድዮም ወይስ ትግራዋይነት ልምፍልላይ ትግራዋይነት ልምብትታን እዮም ልኸዱ ወለው ርሕቀት እዚ ክሕተቱ ክኸሉን ነዎም ሕዚ አንሕና ዞም ሰባት እዚኦም ቂሚ በቀሊ ነዎም ንልበዓል ጻርቃን ግልጽ እያ እዚኣ ኣለና ጻርቃን ባዕሉ ኢሉ በቃ ለሰራሲርካ ገለመለ አንሕና ልማንም ሰብ ንብቀል ኣይንደሊ ንኣስሮ ሰብ ይብልና ንሓርዶ ሰብ ይብልና ንቆርፅ አንሕና መናእሰያት ኢና ቶም ሕጊ ሕጋውነቲ ተጠቒምና ኣጥፊኦም ልበሃሉ ሰባት ክሕተቱ እዮም ጻርቃን ተሓታቲ እዩ ጌታቸው ተሓታቲ እዩ ኩሎም ዞም ሰባት እዚኦም ኣፍቲ ናቲ ማሊ ሕቶ ብሓደ እዮም ነይሮም ደላይ ለውጢ ኮይኑ መፅዩ ኦኬ ፅቡቅ ደላይ ለውጢ ኮይኑ መፅዩ ማለት ግን ካብ ተሓታትነት በቃ ምኒጡ ማለት ይኾነ እሞ እንድሕር ሃሞ ኮይኑማ ደብረ ጽዮንላ ፈትለ ወርቅ ለናጋ ጓሓት ይምፅ ደለይቲ ለውጢና ኢሎም እሞ በቃ ድሓር አንሕና ይንሓቶም ማለት እዩ ኣይንሓቶም በቃ ምክንያቱ ደለይቲ ለውጢ ኮይኖም አዲስ አበባ መፅዮም እዮም አንሕና ንደሊ ኣለና አዲስ አበባ መፅዮም እንዳሰርኪያ ቆራያ ሓደ ዜ አዲስ አበባ መምፅኦም ሚኒስቲ ተኣዮም ብሱርኻ ሕወሓት ተቃዊሞም ድዮም ልመፅ ኣለዉ ስጀመር ባዕሎም ዞም ሰባት እዚኦም እንታይ ይብሉ ነይሮም አንሕና ኣይና ትክክለኛ ሕወሓት ከዮም ልብሉ ጌታቸው ይኹን ጻርቃን አንሕና ኣይና ትክክለኛ ሕወሓት ከዮም ልብሉ ሕወሓት ትባል ሄድ እንደሊ ኮ ይወሉ ትክክለኛ ሕወሓት ሰንሕና ኣይና እዮም ልብሉ ቲኣ ፎርጅድ እያ አንሕና ኣይና በቃ ትክክለኛ ሕወሓት ዛ 51 ዓመት ሰንሕና ኣይና ሒዝና ከዮም ልብሉ አንሕና ሕወሓት ንወርስ ይኾና ይንቃለስ ኣለና ሕወሓት ልበሃል استراتيجيዋ ተሓሳስባ ተነቂሉ ሃም ሓድሽ መንግስቲ ሓድሽ ተሓሳስባ ሓድሽ ስርዓት ንተክሊና አንሕና ንቃለስ ለና አለበለዚያ እቲ ፎርጅድ ሕወሓት
تياتهم اورجن دقبت تياتهم دق حوحات توهيلو ان حنا اينا تككلنيا حوحات ليفل شفان لحظو ما قصلتنا حوحات بتግራይ للو لخدو والله اكايدا ودق بوليتيكا اسو كقصلو ان حنا الحزب تግራይ درع تحزنا لين خدي يعني انا على الحسي حزب تግራይ درع تكون يسيننيو حزب تግራይ فتحي يسيننيو حزب تግራይ مسرتاو لوط يلدلو حزب تግራይ او غيرخا لغيبخا صارقان دبرصين صليخا صارقان امصيخا نوي تايفللين يوا افتو دقات بحد نيرم يوم تفتينم يوم ترئيم يوم تمالي غزياو ممحدار ጌታቸው ረዳ بريزيدنت مكتل صارقان خوينم يوم ها صارقان شعبيا كيقتلني يفرحي يبل نيرو من ما كموتلو دليو من ما كموتلو شعبيا كيقتلني يفرحي يبل نيرو من ما كموتلو يلصبلو ويلي مش شعبيا اندحر فيت لفيت خوينو كغطمني خاله صارقان من كموتلو يلصبلو اوكي ثانك يو غرايا تصبس هو زارب هو تصبس سلازلو حطيا غرايا عندي سراتنا كذا تقطيالش 2 دقيقه سو اذا خيدزي ابدليت لوط لله شجر همزه عينت صقمات انيهنا تبلتلوسي تاي شجركم مناسيات بفلاي مصيمسي تاي الشجر تاي تفطيرو يولخاي تيفوزو صارقان ما كينغيو صارقان ما هيتنخو اكل هيتنخو لጌታቸው هيتنخو مدمن مانك منديم سلطان حيزم للو منديم لعل خوينا وكلنا انا نادليت لوط للو ما انسي سيمبالو الوكلنا يبلخا قلملي يبلخاس سيمبالا ولخ كناغرنيني نوي لتابي افتي سلطان للو لو انا يلم حضر له لو اكل لو يلطيق له انا لو خدو والله منقد تككل يا خواني حيزله دغاغيموم كحاسو تخيلهم يحسوا تالي خونا جن از خدو والله منقد عزقت قلقلت تግራይ لابدلها متلأتي كامنا حوحات تግራይ لولو لقددلها مت كأتيوا لخدو والله اساتهم لنا وعلم مريت كشطو كسرق يوم للشواشو لو تግራይ كم حضروا لحزب تግራይ قنطات هل لو تكمصو حانت معالتي مس فيدرال منغستي سله حزب تግራይ كواسي اجندا غيروم تناغيروم اي فوت سلا سلطانهم لا يغبرني توجي لهم يخدو لا تقوم يخدو سلا حزب تግራይ حانت معالتي اجندا غيروم اي فوت بچراش زا مدرخ فطيروم سي لفيدرال منغستي تاي دخلتو اعلناكا تايدنا التدرادرنا مسخا تاي تحسب لها الى ما يفلطي تمام بقى لا يغبرني ጌታቸው ረዳ ስልጣን ለሌላ መስላት ጎንብح ነይሮም سم زرزروم نينا لا يغبرني انا يلحشكا لا تهالو نيروم حيز اديس ابا خوينم لا اسايم بغبر لو لحزب تግራይ يخونه يتفناقلت كملسو يخونه حزب تግራይ مريحነት كقيرلو لوط كمصلس لنا وعلم هامي غيرنا نسرق هامي غيرنا نغحل هامي غيرنا ورق نفحرنا ورق مريت هامي غيرنا نحز حازي تمداديوم سلطان حيزوم بقى ودينا انا يلم يموديو ازي لا يخون يلنا نحنا لا عايز شنطلا قترنا نكراخر لنا انا ثانك يو غوريا فرت الناقر ثانك يو اوكي فرت هوري ولا